قوی دورا ها، دب ائتمه شقاقی، دب ائتمه. چیخ چایا. مثل. یار پنجره‌دن درده من، دوشموشم یامان درده من. یار پنجره‌دن درده من، دوشموشم یامان درده من. اؤرگتدین منی سینه‌ن اوسته، من نئجه یاتیم یئرده من. اؤرگتدین منی سینه‌ن اوسته، من نئجه یاتیم یئرده من. یار نئجه، نئجه سئویم سنی، من نئجه، نئجه سئویم سنی، بالا ساخلا یئنه وار. به، به، باخ گؤر، بئله مجسمه اولار. غلام، ای وای، وای. وای، وای مجسمه، عاشیق اولموشام سنه. وای، وای، وای مجسمه، عاشیق اولموشام سنه. گل گئدک، باخ. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه مجسمه رقص و یا ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی ر شروع یئریندن نت‌نویسی ائله‌میشم. اونا گؤره کؤکوموز ر اولاجاق. یعنی اورتا سیملر و آلت سیملریمیز ایکیسی بیر سسله‌دیر. بو حالتده تیونرده کؤکلنیب. و اوست سیملریمیزین کؤکو بو حالتده‌دیر. یعنی آلت سیملر E حرفینه کؤکلنیب، اوست سیملر G حرفینه. کی، البته، بیر مقدار بم کؤکدور. متناسبدیر بو خواننده کی، بونو اوخویوبدور، اونون سسی ایله متناسبدیر، همان سسه کؤکلنیبدیر. ریتمیمیز 6/8-دیر. پرده‌لر کی عوض اولوناجاق. بیری سی یئرینه سی بمل ایشلنه‌جک. و می یئرینه می بمل یا می کرن ایشله‌یه‌جک. بو حالتده می‌میز ائلیه بیلر می بمل اولسون، یا بیر ذره یئندیرک آشاغییا، اولسون می کرن. کی، منیمکی می کرن حالتده‌دیر، منیم سازیم. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا باشلایاق مضراب به مضراب آموزشه. بو چالغی‌سی ایدی. باشلایاق آموزشه. میزان به میزان. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. اوچومونجو بارماق سولدادیر. راست مضراب ووروروق سولدا. ادامه‌ده فادا چپ مضراب. سولدا راست مضراب. سولدا چپ مضراب. سولدا راست مضراب. پس بئش مضراب راست چپ اولدو. ایکیمینجی مضرابیمیز فادا اولدو، چپ مضراب، بقیه مضرابلاریمیز سول پرده‌سینده اولدو. آرام حرکتی بو جوردور. بو حالتده سول، فا، سول، سول، سول. بو حالتده اولدو کی، سریعلشنده بو جور اولور. سول، فا، سول، سول، سول. ایکیمینجی میزانا کئچک، چالغی‌سی بو حالتده‌دیر.